ہاں جی، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں وی ٹھیک ہاں۔ میں ہاں سبحان جٹ تے ماڑے چینل نا ناں ہے جی سبحان جٹ آفیشل۔ ساریاں تو پہلے ماڑے چینل کی سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹ لازمی کری چھوڑیا۔ اج اس ویلے میں موجود ہاں کوٹلی سرساوا نے پلے پر، تے اے نواں پل ہے تے پار سامنے پرانا پل ہے، تے پچھے ادھر بن ڈیم اچھنا ہونا، لیکن اس واری کوئی نہیں ڈیم نظر آئی رہیا۔ تے ہن ادھر لوک کنکاں گاہی رہے نے۔ اے تساں تکی سکنے ہو۔ جی، تساں سوچی رہے سو میں ادھر کیاں آیا، تے تساں اک ویڈیو ماڑی تکی ہوسی جدھر ماڑا بھانجا سی، تے اسے بھانجے نے میں گھر جاساں، اس کی میں ملنے واسطے آیا، تے بہت زیادہ میں یاد آئی رہی سی۔ او ماڑے گھر آیا سی، میں ہن اس نے گھر جاساں، تے تساں کی وی اس نال ملواساں۔ کشمیر دا ڈولا میری جان ہو گیا۔ یو کے دا پٹولا میری جان ہو گیا۔ کشمیر دا ڈولا میری۔ اے اساں دکانے پر آئی گئے تے اساں نا ایان ادھر آیا۔ پہلے ایان کے سامنے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو ایان؟ بھیا کدھر ہے؟ اللہ، ٹھیک ہے۔ اے اس نے تایا لگنا۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ تکی رہے سو، میں ہن جلیا اپنے رشتہ داراں کول۔ میں ایان کول وی گیا سا، ہن پھر واپس جاساں۔ میں چلو انہاں جڑے جانور گھر رکھے ہوئے نے، پالے ہوئے نے، اس نے تو علاوہ جڑے پرندے رکھے ہوئے نے، فینسی ککڑ وی رکھے ہوئے نے، ماشاءاللہ بڑے سوہنے نے۔ تے او وی تساں دساں، ماشاءاللہ بڑے سوہنے تے مہنگے انہاں آندے، انہاں پیراں پر بال ہن۔ میں چلو تساں شوق کرائی اچھاں، جڑا کچھ وی انہاں پرندے گھر رکھے ہوئے نے، اس نے تو علاوہ جانور جڑے نے، ڈاگ وی رکھے ہوئے نے نا۔ اے تساں تکی رہے سو، اساں اس ویلے فینسی چوزیاں کول موجود ہاں۔ تکو ماشاءاللہ کتنے سوہنے نے۔ اے کیڑی نسل ہے؟ پتہ سی؟ سلور سٹرائپ۔ ماشاءاللہ سوہنے نے۔ کتنے نے آندا ہے؟ یار، ہن تے کوئی زیادہ سگنا دینا، ساڑا مائنڈ کوئی سی، لیکن انہیں 6000 نا جوڑا ہوا ہے۔ ارے، 6000 نا جوڑا ہے؟ ہاں۔ کتنے سوہنے نے۔ اے انہاں رکھے نے خاص شوق نال۔ پہلے ہرن کدھر گئے نے؟ ہرن وی ہونے سن پہلے۔ پہلا ہرن دیش ہوئے نا۔ کیڑی جگہ تو کہندے نے؟ اے کوئی پتہ نہیں، چیک نہیں ہوا انٹرنیٹ۔ سوہنے ماشاءاللہ۔ اس تو علاوہ اے انہاں کولو ہور وی ہن، اے جوڑے۔ اے تکی سکنے ہو، سفید رنگ نے، ماشاءاللہ کتنے سوہنے۔ اے سوہنے لگنے۔ مرغے زیادہ سوہنے لگنے اس وچ۔ اور انہاں ادھر کتا رکھیا، لیکن میں اس نے کول نہ جانا، او نہ پہ نہ جائے۔ اتنے تساں ویڈیو سالی سکنا۔ اے تکو کتنا سوہنا بکرا ہے۔ اے قربانی والا بکرا ہے۔ اللہ، نائس۔ خیر، ہن اگلا دساں نا۔ آنے بہت زیادہ خطرناک، اس نے کول نہ جاؤ۔ اے تکو جی ماشاءاللہ، اے وی بگروٹا۔ اے وی مارنا ہے۔ ہاں۔ اے تکو جی، اے انہاں کتا رکھیا، بڑا خطرناک ہے۔ ہن اس کی بنی چھوڑیا، نہیں تے اساں نیاں بوٹیاں اج کھائی چھوڑے یار۔ اے تکو جی، کتنا سوہنا علاقہ ہے انہاں نے۔ اے انہاں بکریاں وی رکھیاں نے۔ او کتنیاں سوہنیاں۔ او پار سامنے پہاڑی ہے، ادھر کرش مشین ہے انہاں نی۔ ہن بند ہوئی وی ہے، می لگنا ادھر بجری بنانے انہاں نی اپنی مشین ہے ادھر۔ اے تساں تکی سکنے ہو، او پار سامنے کرش مشیناں نے۔ اے گورنمنٹ بند کری چھوڑیاں، بندے روزی کمانے لگے سن۔ تے کتنا زیادہ فائدہ ہونا سی، لیکن گورنمنٹ بند کری چھوڑیاں۔ کوئی پتہ نہیں کیا وجہ سی۔ اے بکریاں ہور اچھنیاں۔ اے تکو جی، اے سروٹ ہے، اس نے لوگ باڑیاں بنانے نے اس کی کپی تے۔ تے گھر صفائی واسطے کم دینیاں نے۔ گھر صفائی کوئی اندر کرنی ہے، دھوڑ شوڑ پئی وی ہوئے۔ اے سرور نیاں پہاڑیاں بنانے نے۔ تے اے کوٹلی سرساوا نی مسجد ہے، میں ادھر اچھنا ہونا۔ جی، اے تساں تکی رہے سو، اے پرانا پل ہے، ادھروں پہلے بساں گزرنیاں سن تے اے نواں پل ہے۔ اے تھوڑا ڈیمیج ہے تے تائیں ادھروں بساں بند ہوئی گیاں نے، کونی ہن گزرنیاں۔ زیادہ تر میں تکیا جدوں اساں آئے آں کوٹلی تے اس سائیڈ بساں گزرنیاں۔ ہاں، ٹھیک ہو بھائی؟ ادھر آیا چوزے کنے۔ اے چوزے بیچنے ہو؟ اے رنگ برنگے میں کن سامنے سوہنے لگنے۔ کتنے نا ایک؟ اے کتنے پیسے؟ 25 نا۔ 25 نا۔ آلا، اے مکی دیو نا 100 نے۔ تکو کتنے سوہنے ماشاءاللہ۔ اور صحت ٹھیک ہے؟ اے اس نے 300 نے چار چوزے۔ ایک منٹ۔ یہ ساؤنڈ میں چوزے پوان کا جی۔ اے ایک بائی چھوڑو جی، وائٹ۔ وائٹ نہیں۔ وائٹ بھی سوہنے آپ لگنے نا۔ گرین۔ نائس، سوہنے لگنے۔ بس ٹھیک ہے۔ جی جناب، اس ویلے میں اپنے مامو راشد نے گھر موجود ہاں۔ تے اس ویلے مامو راشد کو میں آیا سا ملاقات کرنے، لیکن وہ کونی گھر۔ تے پھر میں آخیا، تے جے نال میں آیا سا کہڑے نے نا، تے میں انہاں کو پوچھی تے پھر انہاں نے باغ نی ویڈیو بنائی کنا، تے او ویسے بھی آنے سے میں باغ نی ویڈیو بناؤ۔ تے پھر میں انہاں نے باغ نی ہن ویڈیو بنان گیا، تے ہن اچھو انہاں نے باغ نا اج تسیں وزٹ کرانے آں۔ انہاں نے اور بھی بے شمار باغ ہن، او تسیں بعد دسی چھوڑساں۔ جی ماشاءاللہ، تساں تکی رہے ہوسو کتنا سوہنا اج تھوڑا نکا ہے ست بزگر نا پودا۔ اے کیا آخنے اسی، گلاب ہے، گلاب لگے انہاں نے گھر۔ ہن موسم ختم ہونا جانا، مینہ اس ویلے لگیا۔ تے ہن گلاب ٹہنا جانا، اساں نے گھروں بھی ٹہنا جانا ہے۔ مختلف قسم نے پودے لگے ہوئے۔ انہاں بھینس لائے ہوئے باغ چ، تے دیہاڑی چارج ہونیاں تے راتی نے ٹائم پھر اے آن ہوئی جانیاں۔ اے جیڑی جگہ نا، اے چارج ہونی ہے اس کو۔ اے شاید انگلینڈ نی ہون۔ تکی سکنے ہو جی انگور۔ دیکھو ماشاءاللہ کتنا نائس ہے، کتنی بڑی ول ہے۔ اے انگور لگیا ہے، اے اینٹ تھوڑے گچھے لگے ہیں۔ اے تکو جی جڑے پکسن پھر صحیح ہے۔ اے تکو جی۔ ہن تھوڑا دور ہوئے تے میں کتنا ویڈیو بنانی پیسی۔ دور ہوئے تے تساں دسنے پیسن۔ اے تساں تکی سکنے ہو انگور۔ اے اج پکیا کونی، اے اگلے ہن کوئی سیزن اس طرح نا سی نا، اسے پکن جاسن صحیح۔ اج فی الحال اے کچے ن۔ تے جدوں پکے ہوئے انشاءاللہ مکی یاد رہیا تے میں شارٹ کلپ وی دساں۔ تے انجیر نا میں تساں بانا سا، اور ہن تھوڑی پکنی لگی ہے، تے جدوں صحیح پکی جاسی میں پھر تساں شارٹ کلپ وی دسی چھوڑساں ہے تے یہ دساں ہے پکی گئی ہے، پھر میں ٹیسٹ کرساں، پھر باساں کس طرح اس نا ذائقہ۔ نہ دو سائیڈ لائی بھی ہے، ماشاءاللہ نائس لگ رہا ہے۔ اے کیڑا پودا ہوئی سکنا ہے؟ اے مکی لگنا ہے، اے انار نا ہوسی، شاید انہاں اس طرح کوئی پودا لایا، ماشاءاللہ نائس۔ ادھر بھی انہاں امرود لایا۔ تے تکو۔ اے سفید فلاور۔ اے ماشاءاللہ تکو کتنے نائس۔ سفید نہیں ہے، دوئے ن، پنک جڑے ہونے ن، رنگ می لگنا ٹٹھا ہے نا۔ سفید جڑے ن، او اگے لگے ہوئے۔ اے تکو جی ماشاءاللہ کتنا نائس ہے۔ اے اس طرح نا کوئی بڑا درخت لگے ہے، اس نے نال پھول نکے نکے لگے ن، تو کتنے نائس لگنے ن۔ تکو جی۔ اے تکو ماشاءاللہ۔ اے اساں مامو راشد جڑے انگلینڈ برمنگھم رہنے نو، برمنگھم آلے جڑے کونسلر ہے نا مامو راشد، اے انہاں نا گھر ہے۔ اے تکو اس طرح تے تساں تکیا ہوسی، شاید تساں پتہ بھی ہوئے کہ